دروت و درہبات، شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی پدا منی دیما انت کتاب بلوچی نیم عہدی شاعری۔ ایشی پٹ و پول کار انت ناصر خان و اے کتاب چاپ و شنگ کتگ بلوچی اکیڈمی کوئٹہ۔ و اے نبشتانک کہ من وانگا ہاں، اے کتاب ءِ چارمی نبشتانک انت۔ نیم عہدی شاعری ءِ چیدگ سازی و اشارہ۔ چیدگ سازی شاعری ءِ ازمی صنعتے کہ دنیا ءِ تمامیں لبزانکانی شاعراں وتی شعراں کارمرز کرتگ۔ چوناہا چیدگ ءِ لبزی مانا و بزانت نشان کنگ انت، بلے پہ شاعری ءَ دگہ رنگ و دابے ءَ کارمرز کنگ بیت۔ بزاں ہما لبز کہ یک حقیقی مانا و بزانتے بدنت و پدا غیر حقیقی بزاں مجازی مانایے بدنت، گڑا ہمے چیز ءَ چیدگ گوشنت۔ گوشنت کہ شاعری چیدگانی زبان انت۔ بنیات ءَ چیدگ یونان ءِ مذہبی دود و ربیدگاں چہ زورگ بوتگ۔ لبز سمبل دراصل قدیم یونان کی ایک مذہبی رسم سے لیا گیا۔ یہ دو لفظ سیم یعنی ساتھ ہونا اور بیلین پھینکنا پر مشتمل ہیں۔ قدیم یونان کے مندروں میں بعض پراسرار رسوم ادا کی جاتی تھی۔ ان رسوم میں شمولیت کرنے والوں کو ہڈی کا ایک ٹکڑا دیا جاتا تھا، جو اس امر کی شہادت مہیا کرتا تھا کہ اس شخص نے یہ خاص مذہبی رسمیں ادا کی اور یہ ان رسموں کی گہری مذہبی اہمیت سے آگاہ ہے۔ ہڈی کا یہ ٹکڑا سمبولا کہلاتا تھا۔ چیدگ، سمبل رندا گوں نفسیات ءِ زانشت ءَ ہوار کنگ بوتگ۔ بلکیں وابانی مانا کنگ ءِ ہاترا ہم چیدگ یعنی سمبل ءِ بنیاتی کردارے بوتگ۔ چیدگ لبزانکی گپ و ہبرانی و شاعری ءِ درشانداب ءِ واستہ کارمرز بوتگ۔ و ہمے پیما شاعری ءِ یک ازمی لوٹے جوڑ بوتگ۔ چیدگ ءِ بابت ءَ بازیں زانتکار و کواسانی وتی وتی لیکہ و ہیال انت، چوش کہ علامت کسی بھی نوعیت کی اس چیز کو کہتے ہیں جو کسی بھی دوسری چیز کی نشاندہی کرے یا اس کا سراغ مہیا کرے۔ بالفاظ دیگر، علامت اس پرمعنی وجود کا نام ہے جس کی معنویت محض اس سے مظہر ہے۔ لبز بلد یعنی ڈکشنری ءَ چیدگ ءِ بزانت اے وڑ انت کہ دو چیز ءِ یکجا کنگ و جوڑینگ انت۔ وہدے کہ اے دوئیں چیز وت مہ وت جڑ انت، گڑا یک سیمی مانا و بزانتے دئینت۔ ہمے چیز چیدگ بیت۔ علامت مخفی تصورات کے وسیع نظام کی مجمل ترین شکل ہے۔ یہ دراصل تشبیہ کے خاندان سے اور کسی نہ کسی جہت سے مشابہت کا ربط اس میں کار فرما ہوتا ہے۔ استعارہ بھی تشبیہ کی ایک سمٹی ہوئی شکل ہے، مگر استعارہ کی مشابہت میں مخفی تصورات کا پھیلا ہوا نظام موجود نہیں ہوتا ہے۔ استعارے سے مفرد تصور قائم ہوتا ہے۔ اس کے علاوہ استعارہ کسی مستقل ذہنی روح کی ترجمانی نہیں کرتا۔ استعارے میں تشبیہ کی شکل نسبتاً واضح ہوتی ہے اور معمولی کوشش سے مشابہت کے پہلو سامنے آ جاتے ہیں۔ علامت بھی مشابہت ہوتی ہے، مگر اس کو معلوم کرنے کے لیے کچھ کاوش یا مشق لازم ہے۔ چونکہ ما دنیا ءِ درائیں چیزاں نشان ءِ سوب ءَ پجا کاریں، ہر چیز ءِ وتی یک نشان و چیدگے بیت، تو ہمے نشانانی نظام مارا سرجمیں دنیا ءِ زانگ ءِ واستہ مدد و کمک کنت۔ ہمے چیدگ و اشارہ دنیا ءِ درائیں چیزانی پجار ءَ کننت۔ آ توری چاگرد بہ بیت، انسان ءِ نفسیات بہ بیت یا کہ لبزانک بہ بیت۔ دنیا ءِ درائیں چیزانی پجار و زانگ چیدگانی سوب ءَ بنت۔ اے وانوک و نبشتہ کنوک ءِ سرا انت کہ چیدگ و اشارہاں کجام مانا و بزانت ءَ زانت، آئی ءَ را چونیں مانایے دنت۔ تخلیقی زبان چار چیزوں سے عبارت ہے: تشبیہ، پیکر، استعارہ اور علامت سے ملتی جلتی اور بھی چیزیں، مثلاً تمثیل، الیگوری، آیت، سائن، نشانی، ایمبلم وغیرہ، لیکن یہ تخلیقی زبان کے شرائط نہیں ہیں، اوصاف ہیں۔ ان کا نہ ہونا زبان کے غیر تخلیقی دلیل نہیں۔ تشبیہ، پیکر، علامت اور استعارہ میں کم سے کم دو عناصر تخلیقی زبان میں ہمیشہ موجود رہتے ہیں۔ اگر دو سے کم ہوں تو زبان غیر تخلیقی ہو جائے گی۔ وہدے ما دنیا ءِ ایندگہ لبزانکاں چاریں، گڑا چیدگی شاعری 1885 ءَ چہ فرانس ءَ بندات بیت۔ سمبلزم کی تحریک 1885 میں شروع ہوئی۔ فرانس میں اس کے علمبرداروں میں بودلیئر، ملارمے، ورلین، ویلری، امبو وغیرہ کے نام اہم ہیں۔ انگلستان میں روز، پیٹی، پیٹر وائلڈ اور ریٹس، جرمنی میں ریزیمیر یارلکی اور اسٹیفن جارج اس سے متاثر ہوئے۔ اور روس میں الیگزینڈر بلاک نے اپنایا۔ سمبلزم کی جدید شاعری دراصل علامتوں کی شاعری تھی۔ بزاں شعوری رنگ ءَ دنیا ءِ ایدگہ لبزانکاں چیدگی شاعری 1885 ءِ زمانگ ءَ بندات بیت۔ وہدے اے ہما زمانگ انت کہ بلوچی زبان ءِ نامداریں شاعر جام درک ءُ ملا فاضل کساس 30 ءُ 25 سال پیشتر اے دنیا ءَ سفر کرتگ انت۔ بلے ما وہدے وتی دومی عہد ءِ شاعری ءِ بندات ءَ چاریں، گڑا آئی ءِ بندات 1750 ءِ زمانگ ءَ بیت کہ جام درک آ وہد ءَ چیدگی شاعری ءِ جوانیں رنگے ءَ کنت۔ بلے وہدے ما دیمترا کائیں، گڑا 1805 ہمے زمانگ ءَ ملا فاضل ءُ دگہ بازیں شاعرے چیدگی شاعری جوانیں رنگے ءَ کننت۔ گمان ہمیش انت کہ اے عہد ءِ شاعراں چہ ایدگہ یورپی شاعراں پیسرتر اے پیمیں تجربہ کرتگ۔ گل ماں ساہوی باگا انت، سلطان ءِ سر ءِ پاگا انت، یا دوشی پہ ہیالے نوکیں، دیستوں مردمے لڈوکیں، زیبا ہیر پر مہتوسیں، مرگانی وزیر طاؤس انت۔ اے برز ءِ شعراں بچاریں، گڑا اے شعراں لہتیں انچیں لبز شاعر ءَ آورتگ کہ آ پہ چیدگ ءَ کارمرز کنگ بوتگ انت۔ اے دور ءِ بنگیج کار جام درک ءِ شعراں بچاریں، گڑا آئی ءِ شعراں چیدگ کارمرز بوتگ۔ شاعراں گیشتر کہ چیدگ کارمرز کرتگ انت، گڑا آ چیدگ وتی چاگرد ءَ زرتگ انت۔ وہدے دیمترا 1805 ءَ پد ملا فاضل، ملا قاسم، ملا نور محمد بمپشتی، ملا عزت، مستو کلی، رحم علی مری ءُ دگہ بازیں شاعرانی شعراں چیدگی شاعری سک باز گندگ بیت۔ مرگ زریں ماں بارگیں چوباں درنگ اتنت، ہردہیں نخلانی ثمر ہونی رنگ اتنت۔ موسمی ترنج انت ماں گوہر ءِ دیم ءَ گراں برنت، گرک اش اندیم انت، رتب شینکاں چہ در انت۔ شربتی جاڑیں چو نہالاں نوک رستگ انت، کالب ءُ کد انت نئے کہ چہ کیاماں کستگ انت۔ اے شعر ءَ توتی، بانز، شدریں ہاؤ، سیاہیں چاکر، ریزہ، دہکان، مرگ زریں، بارگیں چوب، نخل، اون، موسمی ترنج، شربتی جاڑیں، اے ہما لبز انت کہ شاعر ءَ پہ چیدگ کارمرز کرتگ انت۔ اے دور ءِ شاعراں جاہے جاہے پہ زانت وتی شعراں چیدگ کارمرز کرتگ انت۔ چاگرد ءِ ایندگہ سرحال ءُ بنگپاں ابید آہانی مہری شعراں چیدگ جوانیں وڑے گندگ بوت کن انت۔ اتکغا دلار گونسی مستا مدہی، مردے مجنائیں پرے مستا گندغا۔ شپتگیں پونزے سمل ءِ بروان ءَ ہوار، کاٹکیں توخے مانے من کونج ءِ گردنا۔ سوکن جیگا چہ ٹیٹلی دراجیں گردنا، سینہ آباد انت میوہ ءُ سیباں دئے منا۔ مچ بنت کل ءِ ہمل سرگواپ ءُ دلار ءُ دہر، یک بتے جوڑ کننت مثل ءِ بتا زیبند ءَ تر۔ سر پہ سر پیمیں ترازنت ءُ کننت ءِ گیگ ءُ گور، عاشقے خطانے کشنت نکتہاں زیر ءُ زبر۔ یا توئے گل من تہی باگ ءِ بلبل، مکن دلبر منا طنز ءُ تغافل، تمنا می کنم گوں تو ہے گل، تئی دو نارنج دو بادام دو کاکل۔ چیدگ ءِ مستریں مقصد و ہمیش انت کہ آ شاعری ءَ براہداری ءُ ڈولداری باز مانائی پیدا بکنت۔ لہتے انچیں بنگپ بیان بکنت کہ آہانی بیان بید ءِ چیدگ ءَ ناسرجم بیت۔ جام درک ءِ شاعری ءِ بنگپاں بچاریں، گڑا آئی ءِ شاعری ءِ مستریں چیدگ مہر ءُ عشق انت۔ ملا فاضل ءَ وتی شاعری ءَ جتائیں بنگپانی سرا شعر پر بستگ، بلے آئی ءِ ہم شاعری ءِ بنیاتی بنگپ عشق انت۔ مستو کلی ءِ شاعری ءَ عشق بنیاتی چیدگ انت۔ عشق انچیں جبزگے کہ آ ہر انسان ءَ چاگردی ءُ اخلاقی ردوم ءِ واستہ بے قرار کنت۔ وہد ءِ بدل بوگ ءِ ہمراہی ءَ شاعری ءِ چیدگ ہم مٹ ءُ بدل بوان بنت۔ نیم عہدی شاعری ءَ چاچ ءُ بتلانی کارمرزی۔ شاعری ءَ چاچ ءُ بتلانی کارمرز کنگ ہما وہد ءِ شاعرانی ازمی جوانی بوتگ، آہاں وتی شعراں انچیں گپ ءُ ہبر آورتگ کہ مرچی باندا آہانی مثال دئیگ بیت۔ داں روچ ءِ مروچی مردماں دل یاد انت ءُ ہر روچی دنیائی واقعات ءُ گپ ءُ ہبرانی سرا آہانی مثالاں دئینت، بلکیں ہما بتل ءُ چاچاں گوشنت کہ ہما وہد ءِ شاعراں جوڑ کرتگ انت۔ بتل چون جوڑ بوتگ انت؟ و بتل چون رواج گپتگ انت؟ بتل باز وڑا رواج گپتگ انت۔ اے دانا و عقلمندیں مردمانی گوشتن انت کہ آہانی تجربہ و زانت ءِ آسر انت۔ شاعر و زانتکارانی شعرانی بند و بہر انت کہ آ علم و زانت و تجربہ ءِ شون دینت۔ بازیں وہد و حالتانی پشتگرد ءَ رواج گپتگ انت۔ اشانی شری و گندگی ءِ شاہیم وت دود و ربیدگ و ہما قوم ءِ تاریخ و آئی ءِ وجود انت۔ قوم ءِ ہمروچی زند، آئی ءِ چاگرد، آئی ءِ زانت و آئی ءِ تجربہ ہم بتل و گوشتنانی بنیاد جوڑ بنت۔ بتل ہر زبانی ءِ المی بہرے۔ اے ہما شاہیم انت کہ ایشی ءِ سوب ءَ تو یک زبانی ءِ کوہنی و قدیمی، پراہ و شاہگانی و مزن دامنی ءَ دیست کنے۔ چریشی ءَ قومی ءِ راجدپتر و آئی ءِ دود و ربیدگ پدر و ظاہر بوت کنت۔ دنیا ءَ چوشیں زبانے نیست کہ آئی ءِ دامن بتل ءَ پر و سرکیل نہ انت۔ بتل چیا گوشنت؟ ایشی بابت ءَ باز زانتکار ءَ وتی وتی لیکہ و ہیال نبیستگ انت۔ بلے سادہ و آسانیں زبان ءَ ما گوشت کنیں، بتل یک نتیجہ آسرے کہ چہ بازیں دور و زمانگانی تجربتاں پد جوڑ بوتگ۔ قوم و راجانی سرا وڑ وڑیں دور و زمانگ کاینت۔ جنگ و جیڑہ، آس، توپان، شد و ڈکال، سوب و وشی، آشوب و انقلاب، وت ماں وتی جیڑہ و ناتپاکی و دگہ بازیں جاور۔ چرے جاوراں دیم پہ دیم بوگ ءَ پد مہلوک بازیں چیز گندیت و ماریت۔ ہمے گندگ و مارگانی آسر ءَ چیزے ہبر گوشگ بنت کہ آہانی بنیاد راستی، تجربت، قومی تاریخی، قومی تاریخ و راجی قدر و نفسیات ءِ سرا بنت۔ ہمے ہبر یا آسر بتل گوشگ بنت۔ شعر و شاعری ءِ حساب ءَ بتلاں بچاریں گڑا بلوچی بتل مارا کوہنیں شاعری ہم باز دست کپیت۔ کوہنیں لبزانک ءَ انچوشیں شعر است انت کہ آ بتل جوڑ بوتگ انت۔ بتل یا کہ متل کوہنیں لبزانک ءِ براہداریں و سکیں کوہنیں بہرے و زبان ءِ قدیمی سنگتے۔ ایشی ءِ ردوم چہ ہما وہد ءَ بنا بیتگ کہ زبان ءِ جند وت جوڑ بیتگ و مہلوک ءَ آئی ءَ را وتی ہمروچیگیں زند و نند ءَ کار بندگ بنگیج کتگ۔ مدان مدان ءَ زبان ءِ اے بہر گوں کرن و دورانی گوزگ ءَ دیما روان بوت۔ راجی لوٹ و حاجتانی پیم ایشی ءَ وڑ وڑیں کمی گیشی بوت انت۔ بلوچی زبان ءِ بازیں بتل بلوچی اہدی لبزانک و کوہنیں شاعری ءِ داتگیں داد انت۔ اے بتل بلوچی لبزانک ءِ ہما مزنیں و جوانیں شاعرانی شعرانی دلپسندیں لہتیں کڑی انت کہ رندا ماں بتلانی رنگ و دروشم ءَ ماں بلوچ چاگرد ءَ رواج گپتگ انت۔ بیلے کئیت منی کندانا، لوگاریں سرا رندانا، آ مرد کننت یاری ءَ، داراں مادن و مہری ءَ۔ ہمے پیما نامداریں تہر دستانک ءِ اے بنداں بچارت کہ بتل ءِ پیما مئے چاگرد ءَ رواج گپتگ انت۔ موت ءِ نشان گرمیں تپ انت، ہور ءِ نشان دنز و مج انت، عشق ءِ نشان برچکندگ انت۔ اہدی و نیم اہدی بازیں شاعرانی انچیں شعر است انت کہ آ بتل جوڑ بوتگ انت و مرچی باندا ہمروچیگیں چاگرد ءَ اشانی مثال دئیگ بیت۔ بلوچی شاعری ءِ اولی دور ءَ کہ بلوچ راج ءِ سرا ہر پیمیں واقعات گوستگ انت، گڑا ہما دور ءِ شاعراں ہما واقعات و قصہانی سرا شعر پر بستگ انت۔ مرچی ہمانی پر بستگیں شعر بتل ہم جوڑ بوتگ انت۔ آ مرد کہ میاراں جلاں، نیم روچا نہ وپساں کلاں، یا امب برت کرک پلکتاں، زاریں کرگ آپ داتگاں، بے موسما پاد اتکگاں، گوں ہمسروگاں رستگاں۔ سانگا مزیر چہ دژمناں، ترانا چہ ما جوریں بداں۔ یا کہ من ہما انجیراں پتن تاکیں، برز پہ ما کوہانی سرا رستوں، سر منی ہچ گواتا نہ چنڈینتگ۔ ما نیم اہدی دور ءِ نیمگا کایاں، گڑا اے دورا شاعراں ہر پیمیں تجربت کرتگ۔ اے دور ءِ گیشتریں شاعر ملا و عالم و زانتکار بوتگ انت۔ آنی شعراں انچیں گپ و ہبر است انت کہ انوں ہمے شعر بتل جوڑ بوتگ انت۔ بلوچی بتل وتی مانا و مطلب ءِ حساب ءَ جتا جتائیں رنگ ءَ دست کپ انت۔ آ میان استمانی راستی و راہبندانی شونداری ءَ کن انت۔ آہاں انسانی فلسفہ و تب جوانیں رنگے ءَ دست کپ انت۔ نیم اہدی دور ءِ شاعرانی شعراں ہمے چیز دست کپ انت۔ اے خردمنداں شپگاں ہرچندا تہار، شبروا گردشتاں نشان انت مات و گوار۔ یا کہ مردے کہ 70 ہون کنت، ملک و ڈگاراں چون کنت، سنگے پرندے گون کنت۔ یا کہ مال پہ ہڑا مچ نہ بیت، ساہ پہ سرے پہریزگا، دوستی پہ زور نہ بیت، دل کوتلی چیے نہ انت، مہر پہ بہا گپت نہ بیت۔ ہمے دورا دگہ انچیں بتل است کہ آہاں بلوچ راج ءِ دودمان، راجدپتر ءِ ربیدگ گندگ بنت۔ ایران انت، تمن ویران انت، سیت گوں شکلیں جنگان انت۔ یا کہ نیم کٹانی سرا وپسی، نیم ٹیلی نیم شپاں، نیم دپی زمبے نہ گندیت، نیم داریت نوکراں، نیم گوں شاہی مراداں، نیم ناری چہ گماں۔ یا وش نہ انت جنگانی بدیں بولی، کئے وتی دوستیں مردماں رولی۔ یا بزدلیں مرداں نصیب انت نام و دپی، لیگار نہ بنت پاکیں اشرپی کوڑوا۔ اے بتل یاد ءِ شاعرانی پربستگیں شعر انت کہ نوں بتل جوڑ بوتگ انت۔ اشاں بلوچ راج دود و ربیدگ، راجدپتر ءِ رنگ و دروشم گندگ بنت۔ آہاں پنت و سوج و قومی و راجی ناتپاکی ءِ سرا سوج دئیگ بوتگ۔ بزاں چہ وتی سرگوست و کتہ کاری ءَ ہر شر و ہرابی کہ شاعراں دیستگ و مارتگ، ہما پہ نوکیں آؤکیں پدریچ ءِ ہاترا پہ پنت و سوج بتلانی رنگ ءَ گوشتگ انت۔ اے دور ءِ شاعراں بتلاں ابید چاچ ہم پر بستگ، چوشکہ چاچ لہتیں انچیں شعر انت یا ہبر انت کہ یک لیبے ءِ صورت ءَ گوشگ بنت یا کہ ذہنی چکاسے گوشگ بنت۔ اے عہد ءِ شاعر وتی زانتکاری و عالمی ءَ زانگ بنت کہ آہاں شاعری ءِ ہر پڑ ءَ تجربہ کرتگ، چوشکہ ملا فاضل و ملا عیسیٰ داد گوادری، اے دوئیں ہمے دور ءِ چاچانی پربندوک انت۔ بلوچی زبان ءِ مزنی، پراہگوری و پرگوری ءَ چہ ہمے گپ ءَ زانگ بیت کہ نامداریں لبزانکانی ہمسر انت۔ ہما باری ءَ کہ بلوچ ءِ راجی زند ءِ حد میتگ و کوہ و کوچگان ات، مہلوک ءِ دیوان و کچہری ءِ زیب ہمے ڈولیں گران و گرنچیں بند و بجار بیتگ انت کہ تاں شپ ءِ کپ ءَ مردماں اشانی سرا گڑتی کتگ۔ گیشتری دیوان دو بہر بوتگ انت و ہمے دوئیں بہرانی دست و اختیار ءَ تیوگیں ڈیھ کات۔ یکے ءَ چاچ جت و دگر ءَ مانا کت۔ ہمائی بوج ءَ کہ کس ءَ میاتیں شہرے دات۔ چاچ ءِ چونی ءَ دو مزنیں بہر انت، یکے پہ کسانیں چکاں، دومی چاچ مزنیں مردمانی واسطہ انت۔ چاچ و بند ہم گوشوک و بوجوک ءِ پکری چکاس ءِ ہاترا انت۔ ہمے وڑا اے حد ءَ اے صنعت ءِ سرا ہم کار کنگ بوتگ۔ اے دور ءِ لہتیں لچہ کار است انت کہ آہاں چاچ ہم پر بستگ، بلے اے شعری صنعت ءِ سرا کم شاعراں کار کرتگ۔ اے دور ءَ دو انچیں شاعر بوتگ انت و سک باز نامداریں مردم بوتگ انت۔ اے دوئیناں یکے مروچی شاعری ءِ امروز ءَ یک درپشوکیں استارے کہ شاہ لچہ کار ملا فاضل ءِ نام ءَ مشہور انت و دومی نامداریں شاعرے، بلے وہد ءِ دنز و مجاں آئی ءَ را اندیم کتگ و آئی ءِ شوہازگ مزنیں جہدے لوٹیت۔ اے ہر دوئیں کہ یکے ءِ نام ملا فاضل مند ءِ نندوک ات، دومی ملا عیسیٰ دادک کہ گوادر ءِ نندوک ات۔ پہ یکے دومی ءَ چو برات و دوست ءَ اتنت۔ ملا فاضل ءَ چاچ بستگ و ملا عیسیٰ ءَ گوادر ءَ دیم داتگ و بوج لوٹتگ و ملا عیسیٰ ءَ چہ گوادر ءَ چاچ بستگ و پہ ملا فاضل ءَ دیم داتگ۔ امبوئی ساچان بنت شجر، با مکران راہ کن سفر، استیں مرا چندے رگ، تکمے گرانڈاں بے سرگ، 14 پلاٹاں بگورگ، نے ورد لوٹنت نے ورگ۔ یا کہ عجب مرگے بر سیر دار، عجب چینکان چنتیں بارگیں مار، دو سر و پردارد یک دم استیں گلنار۔ یا کہ دیدم یک ہرے سرروکیں، دراج دمب و مزن گرروکیں، بوسنتے جنک چمروکیں۔ یا کہ دو شیر انت ملگا شوک انت، میش گردنا توک انت، برزا ایر جہلا شوک انت۔ اے حدا بوت کنت دگہ شاعراں ہم چاچ پر بستگ، بلے آہانی چاچ دست نہ کپتگ انت۔ اے دور ءِ تہنا ہمے دوئیں شاعرانی چاچ بند زانگ بوتگ انت کہ آ مردماں دل یات بوتگ انت، انچو کہ بتل و چاچ ایندگہ لبزانکانی بہر جوڑ بوتگ انت۔ ہمے وڑا اے عہد ءِ بلوچی لبزانک ءِ دامن چو ایدگہ لبزانکانی وڑا پراہ و مزن انت کہ آئی ءِ ہر دور ءِ شاعراں ہر وڑیں تجربہ و مشاہدہ کتگ۔ نیم عہدی دور وتی پراہ و شایگانی ءِ سوب ءَ زانگ بیت کہ اے دور ءِ شاعراں چاگردی ہر پیمیں واقعات و داستانانی سرا شعر پر بستگ۔ ہمے پیما عہدی شاعری ءَ بتل یا چاچ گوشگ بوتگ انت یا کہ بلوچی کلاسیکل شاعری ءِ اولی دور ءَ، بلے نیم عہدی دور ءَ ہم شاعراں انچیں شعر پر بستگ انت کہ آ نوں بتل جوڑ بوتگ انت۔ و آہانی درور و مثال ہمروچیگیں چاگرد ءَ دئیگ بنت۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ کتاب روان کنت بلوچی نیم عہدی شاعری۔ تا آؤکیں مراگشے ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔